لوکاں دا، تیݙی سئیݨ دی چادر۔ اٹھی جاڳ وے ضامن ساݙے برکاں دا، تیݙی سئیݨ دی چادر۔ چلو، ادھا بند میں ٻیا پڑھداں۔ اٹھی جاڳ وے ضامن ساݙے برکاں دا، تیݙی سئیݨ دی چادر۔ رمزیہ لوگ ٻیٹھے ہو، جنہاں کوں ایسا دا پتہ لڳدا ہووے۔ ہک دفعہ نہ آکھ، کئی دفعہ آکھ، اٹھی جاڳ، اٹھی جاڳ، کئی دفعہ۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ آہدا پیاں لتھا زین توں ضامن۔ وو برقعیاں دے ہول وچ خیام دے پئے ڳئی۔ گھن ٹیک ݙوہاں بھرڄائیاں دی، ماء عون دی خاک دے آہدا پیاں کر منہ فرات دو، فضل دی امڑی ایہ ہکلاں ݙیندی رہ ڳئی۔ اٹھی جاڳ وے ضامن۔ بھئی آہدے ہک دفعہ نہیں، ترے دفعہ اٹھی جاڳ، اٹھی جاڳ وے ضامن ساݙے برکاں دا، تیݙی سئیݨ دی چادر۔ لہہ ڳئی۔ چلو، ہک بند میں تہاݙے واسطے ٻیا پڑھداں۔ اٹھی جاڳ، جاڳ ہݨ ضامن ساݙے برکاں دا، تیݙی سئیݨ دی چادر۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے، جݙاں غازی دے مکھ ماݨ ڳئی شرفا دا۔ رکھ سر رہوار دی گردن تے، ریہے غازی ول ول۔ آہدے اوں پاسے گھن ونڄ، او جئیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا، میکوں زین توں لہندا بن بازواں دے نہ ویکھے چن۔ ݙکھیا۔ میں توں دور نہ ونڄ، نہ ٹر سڳدا، جھک کمر غریب دی ڳئی ہے۔ جیندا نہ میݙا چن غازی، میݙی لاش۔ عرش سݙیندی ہے۔ میں صدقے تھی۔ میں جیندا نہ میݙا چن غازی، میݙی لاش سݙیندی ہے۔ مسلمات چوں اے بابا جی، عین حقیقت دے بالکل سچ ہے۔ کربلا دے میدان وچ حضرت امام حسین علیہ السلام غریب سݙائے۔ پھر سݨو، صاحب مقاتل لکھے، حضرت امام حسین، ٻچہ نیٹ وت چلاویں، پہلے مجلس سݨ، چٹے کپڑاں والا ٻچہ، مجلس سݨ میرا بابا جی، او اللہ بابا۔ میں آکھیا کربلا دے میدان وچ بابا جی، حضرت امام حسین علیہ السلام غریب سݙائے۔ عین حقیقت ہے، غریب سݙائے لیکن غازی توں بعد۔ میں صدقے تھیواں۔ پاک پردہ داراں دیاں چادراں کھسین مسلماناں، نام نہاد مسلماناں۔ لیکن عباس توں بعد 4، 4 سال دیاں سیدزادیاں دے در لہائے نے، غازی توں بعد۔ عباس دی موجودگی چ کہیں دی جرات نہیں جیڑھا خیمہ دو ترچھی نگاہ ݙیکھے ہا۔ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ صاحب مقاتل بھائی نیاز لکھدن، جݙاں مسافرۂ شام قیداں نبھا کے ولن نا، تے غازی دی مزار کوں ہاں نال لا کے آہدی اے، جیڑھے لوگ تیرے ݙر توں نین سمدے، انہاں سکون دیاں نندراں کیتیاں، جݙاں دا توں ستیں میکوں سمݨ کہیں نہیں ݙتا۔ میں بسم اللہ کراں۔ بس میں ہک جملہ، بہت بڑا ذاکر حسین دا پاسے نال، میں انج آکھاں تاں حق بجانب آ۔ بھائی عطا حسین او ذاکر ہے جیکوں سݨ سݨ کے ساکوں ذاکری دا شوق پیدا ہویا۔ اتنا بڑا ذاکر ہے حسین دا، میرے حق کی یقیناً دعا بیٹھے کریندن۔ بس میں اتھوں شروع کراں۔ چاچے دے ہتھ چم کے آہدی اے، ہک کس ڳئی اے، سامی گرم ریت تے ڳئے، ٻیا بستر بیماری تے ہے، ٻئے دے پینگھے چ آخری ساہ ہن، پاݨی گھن آ، متاں میݙا بھرا بچدا ہووے۔ تہاݙے ٻچڑے جیون۔ سرکار وفا شہزادی پاک کوں ہاں نال لا کے آہدن، میں پابند ہاں۔ چاچا پابند ہیں؟ آہدے کوئی اڄ دا؟ کݙاں دا پابند ہیں؟ آہدے 40 ہجری دا۔ پابندیاں کئیں لئیاں نہیں، تیݙے بابے۔ عرف عام تے تساں سݨدے رہندے وے، مرشد علی قاتل کوں شربت پلائے۔ بابا جی، عین حقیقت ہے۔ لیکن جیڑھے جوان ٻیٹھے وے، تساں میݙو ݙیکھسو، اپݨے قاتل کوں شربت پلاوݨا سوکھا ہے، پیو دے قاتل کوں پلاوݨا اوکھا ہے۔ جیں ابن ملجم لعنتی آئے نا، کتے آلی کار ایندی زبان ٻاہر آئی۔ مرشد علی فرمائے، ضرب ماری آئی، جرم ݙسا۔ اے آہدے، یا علی پیاساں، پاݨی پلا۔ جیویں مرشد عباس کھڑے ہن نا، ایندے پاسے ݙیکھ کے آہدے، ظالما، ساݙیاں بھیݨیں یتیم کر کے پاݨی منگدا ہیں؟ علی فرمائے، غازی جھݨکاں نہ ݙے، شربت پلا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، حکم علی دا ہا، عمل عباس دا ہا۔ تہاݙے ٻچڑے جیون۔ میں 40 ہجری دا پابند ہاں۔ 40 ہجری توں گھن کے ہݨ تک دی میری درداں دی کتاب ہے۔ صبح توں گھن کے ہݨ تک میں 11 دفعہ تیݙے بابے کول ڳیاں۔ میں سڄے وینداں کھٻے ݙیہدن، میں کھٻے وینداں سڄے ݙیہدن۔ میں ݙوہیں ہتھ قدماں تے لائن، میں آکھے میرے نال ٻول نہیں، ݙیکھ تاں میݙو۔ چاچا وت غازی آہدے، اکھیں میݙیاں چمدا ہا، ݙیہدا نجف دو ہا۔ میں تیݙے بابے کوں روندا برداشت نہ کر سڳدا۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی، او بابا میں دھی ہاں، میں میلہ بݨدی ہاں، تیݙے نال ڄلدی ہاں، سفارش کریندی ہاں، میں اجازت گھنا ݙیندی ہاں۔ اگر میں اجازت گھنا ݙیواں، پاݨی گھن آسیں؟ اللہ گواہ ہے، غازی آہدے اجازت گھنا ݙے، گھن آساں تاں آساں، ورنہ میں خیمے نہ آساں۔ چاچا اجازت گھنا ݙیواں۔ غازی آہدے انج نہیں، میریاں دو شرطن۔ چاچا حکم۔ غازی آہدے پہلی شرط میݙی تیاری کرا، میں آکھݨ جوڳا ہوواں تیݙی دھی گھن آئی اے۔ بابا جی ݙوجھی شرط سݨ کے ہو نہیں سڳدا شیعہ نہ رووے۔ غازی آہدے میݙی ݙوجھی شرط ہے تیݙا پیو میکوں ٹورے رووے نہیں۔ آہدی او منا جیڑھا وس اچ ہووے۔ توں کسݨ ونڄیں اساں روووں ای نہیں۔ میں تیݙے بابے کوں روندا برداشت نہ کر سڳدا۔ چاچی اماں جی علم گھن آؤ، بی بی علم گھن آئی، چاچے کوں ݙیو۔ غازی آہدے تساں ݙیو۔ علم چاچے دے ہتھ تے۔ چاچی اماں مشک گھن آؤ، چاچے کوں ݙیو۔ غازی آہدے تساں ݙیو۔ ݙوریاں نپیاں چاچا اے مشک، غازی آہدے پوا۔ جن سرائیکی سمجھ آندی ہے رو پوسی۔ چاچی دے پاسے ݙیکھ کے آہدی، اماں میں چاؤ، میں چاچے کوں مشک پواواں۔ غازی آہدے چویج کے نہیں، میں جھکداں توں پوا۔ آہدی اے جھک نہیں، میں زمین کوں آہدی ہاں بلند تھیسی۔ غازی آہدے کوئی شک نہیں، توں حسین دی دھی ہیں، زمین بلند تھیسی، لیکن وفا تے حرف آندا ہے۔ میں جھکساں۔ سندھ آلے غازی ایݙا جھکے، ݙوہیں ہتھ بی بی دے قدماں تے ونڄ لائنس۔ چاچے کوں مشک پوائیس، ݙوجھے خیمے چ ݙو بھیݨیں ݙٹھے، مدینے دے پاسے منہ کر کے آہدین، اماں، اساں ایندا کیڑھا کیڑھا ادھار لہاں؟ تہاݙے ٻچڑے جیون، تساں وسو۔ اے جو ایݙا وفادار بھرا ہے۔ اڳوں بی بی، پچھوں غازی عباس، پچھوں 84 یتیم۔ ساریاں ڳلاں میں چھوڑاں، بابے کول آئی، بابا جان سلام۔ تڑپ کے حسین اٹھن، بیٹا میرے لکھ سلام۔ بابا میݙے واسطے اٹھی ہو؟ فرمیندن اٹھا تیݙے واسطے ہاں، دھی سمجھ کے نہیں، 4 سال دی بتول سمجھ کے۔ بیٹا کیویں آئے وے؟ بابا جان اجازت کیندی؟ چاچے دی۔ کن ٹریندی؟ دریا تے۔ کیوں، پاݨی گھن آوے؟ سید آہدے میں کوثر منگا ݙینداں۔ بابا جان، علی اکبر توں بعد میݙی تس مک ڳئی، پیاس کوئی نہیں۔ نہیں بابا، پاݨی کیندے واسطے چاہیدئی؟ بابا جان، علی اصغر واسطے۔ سید آہدے کے لڳدئی؟ بابا جان بھرا۔ پھر سݨو، کے لڳدئی؟ بابا جان بھرا لڳدے۔ سید آہدے پیارا لڳدئی؟ آہدی ہیں وے بابا، بھرا پیارے نہیں ہوندے؟ سید آہدے تیکوں یا ہر کہیں کوں؟ بابا بھرا ہر کہیں کوں پیارے۔ سید آہدے 6 ماہ دے یا 32 سالاں دے؟ بابا جان بھرا ہر حال پیارے۔ حسین آہدے میݙو ݙیکھ۔ بھائی جان جݙاں دھی ݙٹھے پیو روندا کھڑا ہا۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی اجازت نہ ݙے، رو نہیں، میݙا وعدہ ہے تن ٹریسی نہ روسی۔ غریب آہدے کیویں نہ روواں، دھیاں نال ٹوریں، تیݙا پینگھے چے میݙا جرنیل ہے۔ تیݙے چاچے زین چھوڑ ݙتی، جیڑھے در پئی کھڑی لوگ لہا گھنسنی۔ شالا وسو۔ سردار توں اجازت، عالیہ توں اجازت، پنج حملے۔ پنج حملاں دے بعد دریا اچ گھوڑا لہایا۔ زوار ڈھیر میرے سامݨے ٻیٹھن۔ جتھاں نہر اچ علم نصب ہے، اتھاؤں مشک بھریس۔ مشک بھر کے سڄا ہتھ گھوڑے دی گردن تے رکھ کے آہدے، جیڑھی میں مشک بھری ہے، میکوں زندگی توں پیاری ہے۔ میݙی 32 سال دی حسرت دا ناں ایہا مشک ہے۔ میکوں مجلس دی عزت دی قسم ہے، چھیواں امام آہدے غازی او مظلوم ہے، جیندی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھئی۔ یار تساں وسدے رہو۔ میں بسم اللہ کراں۔ زندگی دی کوئی حسرت عباس دی، تیݙے ٻچڑے جیون۔ خیمے دے ٻاہر 84 یتیم ہے، بی بی معصومہ ہے۔ حضرت امام حسین دی حائط لکھی علماء، آستیناں الٹیاں ہوئین، گریبان چاک ہے، عمامہ ڳل وچ ہے، زلفاں پریشان ہن، ݙاڑھی تے پتراں دا خون ہے۔ ہک ہتھ اتھاں ہے، ہک اتھاں ہے۔ جیویں اجڑے ہوئے لوک کھڑدن، حسین ایویں کھڑا ہے۔ سندھ آلے جیڑھے پاسے علم دا فرع جھکدا ہے، شبیر جھک ویندا ہے۔ تیݙے ٻچڑے جیون، عزتاں پردے سلامت ہوونے، حسین کوں رووݨ آلے۔ ساہ ساہ نال دعا ہے، تساں وسدے رہو۔ ساہ ساہ نال دعا ہے، ملک ایران دی اللہ محافظت فرماوے۔ شہدائے ایران دے اللہ درجات بلند کرے، آغا رہبر دے مالک درجات بلند فرماوے۔ ٻیا کجھ نہیں وے کر سڳدے، مومناں واسطے دعا تاں کر سڳدے ہیں۔ غازی دے صدقے اللہ ایران کوں فتح یابی ݙیوے۔ تساں وسدے آباد ہووو حسین دے عزادار۔ اچانک شہنشاہ فرمائے، میں صدقے تھیواں، دھی توں جام ڈھٹھے۔ بابا، حسین انج ݙٹھے۔ انوں نپیس، بابا، حسین انج ݙٹھے۔ ہک دفعہ آکھیا نا بابا، 11 دفعہ آہدے ہن جی آکھی بابا۔ 11 دفعہ آکھس بابا، حسین نہیں ٻولا۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی ہے، نہیں جو علیحدہ چاچا نہ ولسی۔ سید آہدے، او ولے نہ ولے، تیݙا بھرا تاں بچ پوسی۔ ٻچاں کوں آہدی ہے، جام سٹو، دست دعا بلند کرو، منگو دعا، شالا چاچا خیر نال آوے۔ چاچے نال کوئی ہجھ ہک بݨدی ہے، بچدا بابا ہی نہیں، اجڑدے سارے پئے ہیں۔ غازی دے صدقے تساں وسدے رہو۔ جیڑھی اوکھی دعا ہوئی دل اچ رکھ بھاویں، میری کوئی معتبری نہیں۔ انہاں دا واسطہ اللہ خالی نہیں ولیندا۔ میݙا اللہ، جنہاں بھیݨیں دے بھرا بیمار ہن، شفا ݙے۔ جنہاں دے کوئی نہیں، بھرا ݙے۔ جنہاں دے تنگ دست ہن، وسیع تر رزق حلال ݙے۔ جنہاں دے سفراں چ ہن، سفر بے خطر فرما۔ بانیان دے رزق، ایمان، اولاد وچ مزید اضافہ فرما۔ تساں وسدے بھائی، ݙو ویݨ کروں چا بابا؟ تہاݙے ٻچڑے جیون، اللہ تہاکوں وسدا رکھے۔ ہاں، ہاں۔ شبیر ہکل مار کے آہدے، اوکھا ودا لہندے۔ تیݙے ٻچڑے جیون۔ دھی لوئیں قدماں تلے آ کے آہدی ہے، بابا کون؟ حسین آہدے، تیݙا ماسکی، خیمے لاوݨ آلا، نوکر سݙاوݨ آلا، پردے بݨاوݨ آلا، پاݨی گھن آوݨ آلا، اوکھا ودا لہندا ای۔ ݙوہیں ہتھ قدماں تلے آ کے آہدی ہے، بابا، میکوں چاچا ݙکھا۔ تیݙے ٻچڑے جیون۔ سید آہدے، میݙی دھی، میں تینوں چاہنداں، ݙسیندی راہویں کیویں پئے مریندن۔ او رووݨ آلے لوگو، اللہ گواہ ہے، حسین دھی کوں چائے، دھی ݙٹھے، قیامت دا منظر آئی، کوئی تیر، کوئی پتھر، کوئی نیزہ، کوئی تلوار۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، مارو لتھا، جنگ مک ویسی۔ شالا تہاݙے جوانیاں سلامت ہو۔ جیڑھے زوار ہو، میرے لکھسو بابا، اتھوں مشک بھریس۔ اے رستہ جیں لے اتھاں آئے، سڄا بازو قلم، مشک دے تسمے کھٻے بازو اچ پا کے آہدے، ونڄ علی اصغر دا صدقہ۔ جیں لے اتھاں آئے، کھٻا بازو قلم، مشک دے تسمے منہ اچ پا کے آہدے، ونڄ حسین دی دھی دا صدقہ۔ جیں لے اتھاں پہنچے، ہک ظالم تیر مارے، جیڑھا سڄی اکھ اچ لڳے، غازی چپ کر ڳئے۔ جیڑھے زوار ہو، کربلا جتھاں مشک نصب ہے، اتھائیں مشک اچ ہرمل تیر مارے، پاݨی لڑھائے، میں اللہ گواہ ہے، وت انج پھرائے، تیݙے ٻچڑے جیون۔ آہدے گھوڑا فوجاں چ گھن ونڄ، میکوں لہندا حسین نہ ݙیکھے۔ ہک ظالم ہے جیں لوہے دا گرز مارے، جیڑھا پاک پیشانی چ لڳے۔ گرز دا لڳݨا ہا، علماں آلے زین چھوڑݨا شروع کیتی ہے۔ حسین بھائی جی مٹی تے ٻہݨا شروع کیتے۔ دھی ݙاڑھی چم کے آہدی، او جاݨے، میݙا مردا تاں مر ونڄے، اپݨے کوں سر چا۔ سیدہ دے اوں ویلے آکھائی، جݙاں پھپھیاں دے وال کھل ڳئے، غریباں دے اوں ویلے آکھائی، جݙاں پیو دی کمر۔ سیداں جھولی چائی کھڑا آمین آکھے، منگی کر دعا، شالا کہیں دی آس نہ مکے۔ غازی دے لہݨ نال حسین دی دھی دی بھئی آس مک ڳئی۔ ݙاڑھی چم کے آہدی اے، ݙسا ہݨ میں کن ونڄݨے؟ غریب آہدے ہݨ توں اپݨے دو ونڄ، میں اپݨے دو ونڄ۔ جی بابا جی۔ بھائی جی، علماء لکھے 130 دفعہ جھݨے۔ جیڑھے روندے پئے ہو، غازی دے آوݨ تئیں حسین 130 دفعہ جھݨے۔ بھرا نال ایویں ٻیٹھے جیویں نمازی ٻہندن۔ کھٻا بازو ودھائس، غازی دا سر چائس، کھٻے بازو تے رکھیس۔ بھرا نال ایویں ستے جیویں جنازے سمدن۔ ݙاڑھی چم کے آہدے، اکھیں بھال، میݙو ݙیکھ ہݨ میں غریب ہاں۔ شالا وسو بھائی، شالا۔ چلو تساں روندے ہو، میں ہک بند پڑھ ݙیواں۔ علماء لکھے، جیں ویلے غازی لتھے، شامیاں جشن منائے۔ بابا جی، نہ فضا اچ تیر مارن، جیویں توں تے اساں خوشیاں اچ فائرنگ کریندے ہیں۔ جیڑھے رووݨ آئے ٻیٹھے ہو، پہلا پہلا تیر علی دی دھی دے خیمے اچ ڈٹھے۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، آہدی اماں فضہ، پتہ کر، میݙا غازی لہہ ڳئے۔ جی بھائی جی، زندگی دا کوئی پتہ نہیں، بند پڑھ ݙیواں، لتھا جھل کے گرز پیشانی وچ، جو کوئی جلی آئی علم نشان، عباس دی سائݨ اوہی ویلے کیتا خیمیاں وچ۔ وسدے آباد ہووو۔ عباس دی سائݨ اوہی ویلے کیتا خیمیاں وچ۔ میں کوئی نہیں ضامن تہاݙے برقعیاں دی، تے ہݨ ہر کوئی خود نگران ہے۔ میݙا غازی لہہ ڳئے گھوڑے توں، میݙی قید دا ہݨ۔ غازی لہہ ڳئے گھوڑے توں، میݙی قید دا ہݨ۔ ہک بند میں تہاݙے واسطے پڑھدا۔ بند سݨیں مومنا۔ ایہ ڳل کیتی اس پردہ داراں نال، ہک ڳل بھرا نال کیتی اس۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، میں محسن ماء دی محسن دھی آں۔ میݙی پوری کر منشا چا، ٻہوں احسان غازی دے تے کجھ احسان۔ ٻہوں احسان غازی دے تے کجھ احسان۔ نصیباں آلی۔ ٻہوں احسان ہن غازی دے، ݙیکھو جی احسان۔ بی بی آہدی اے دیگر ویلے ول لٹ گھنسن ہمشیر دی جھل دعا چا، میں اپݨی چادر ݙیندی ہاں، توں عباس دا کفن۔